أبي شو جنتس مز سو تمسی ایڈمیشن یمس نہ کین آس کی حسد آس نہ کی غس غضب آس نہ کی درندگی آس نہ کی یہ یت دنیائی زندگی مز اس چک کریں ات علاج کر اس سارنی چھ وچھن پنن ایٹیٹیوڈ پنن سلوک گرس مز کیت چھم نیبر کیت چھم اور یم سات شرارت پوائنٹ آو تو ام سات عموماً اس ناکام گسن مگر اخ چیز تتن احساس زیان نقصان احساس کم از کم گس اس پتہ آسن کہ مے مز بیمار تو ات کر بہ علاج یہ لکچار پٹھے بچن تربیت دی کورین تی تو بیٹہن تی